وي الله مالڪ الله مالڪ، ڏسين ٿو ٺاڪ منجهند جي آ، سڀ سمهيا پيا آهن، ڪو ڏسين ٿو پکي ظاهر آهي. هاڻي جيڪا به چوري ڪرڻي آ نه، ڏينهن جو ڪرڻي آ. رات جو ڏسين ٿو پوليس جون چوڪيون ايس ايچ در در تي ماڻهو بيهائي ڇڏيا آهن ۽ چوڪيو جو جيڪي ڀاڳيا آهن، بندوق کڻي سڄي رات جاڳين ٿا. هاڻي سڀ سڪون سان ننڊ پيا هوندا. هاڻي اڄ کان پوء ڏينهن جو چوري ڪنداسين. هيڏي تڪ ادا، مان تنهنجي صلاح تي ڏينهن جو چوري ڪيان ٿو. ڏينهن ته ڪاٿي ڦاسون وري ٻئي موچڙا کائون، ڇا فائدو وري. اڙي سهنجي ٿي بابا، ڏينهن جو چوري سهنجي ٿي. هل اچ تون. ادا مان چوان ٿو رات جو ڪيون. هاڻي ڪر ڪر کي ڇڏ، الله کي ياد ڪر. هل هل الله مالڪ، اچ تون. هي ٻوٽ ٻوٽ هڻ هاڻي هيڏي گهر آهن. ها ڏينهن جو ڪو ڇڪ به نه ڪندو. هل اچ اچ، ڪوئي ناهي، اچ چڙهه. اچ الله کي ياد ڪر، ها دل نه لاء. يا الله خير. هلي آ هلي آ. اچ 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 الله مالڪ، اچ اچ، کڙڪو نه ڪر. سمجهه. No, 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 no. الله ڪلي سڀ فاسد، الله ڪلي سڀ فاسد، الله ڪري سڀ فاشن. ياد ڪلا نه ولي وشلي وڃي. هڪ اسان کي ويشل جي بيمالي. الله ڪلي سڀ فاشن، الله ڪلي سڀ فاشن، الله ڪري سڀ فاسن، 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 الله ڪري. هيڏي ته هيڏي ته يعني به هي ڏس، هي ڪهڙو طريقو آهي؟ هو مالڪن جي ڏينهن ڏٺي جو اسان چوري ڪيون ٿا اچون، هي وري اسان کي پٽي ٿو. الله ڪري سڀ فاسن. لوسي کي ڏي ته ڀڙڪو ڏي. ائين ناهي ماما، مان هو چوان ٿو نه، الله ڪري سڀ فاصل، الله ڪري سڀ فاصل، اهو مان ياد ڪلان ٿو. اڙي هي حنيف ڏس هن جي فضيلت ڀيڻ، اسان چوري ڪئي ٿا اچون چي الله ڪري سڀ فاصل، الله ڪري سڀ فاصل. لاهي ٻڪر بابا ڀلي پڪڙجي، هن لوسي کي ته ڀڙڪو ڏي. هيڏي لوسي ڪنهن جاء جا؟ هي اسان چوري ڪئي ٿا اچون، مالڪن اسان کي نه ڏٺو، هنن ڪجهه ئي نه چيو، تون چئين ٿو ته الله ڪري اهي ڦاسن. بابا مان ته چوان ٿو الله ڪري سڀ ڦاسن. اڙي ٿڪي، اڙي لوسي وري به اها ئي ڳالهه، اهي چوري ٿا ڪيون اچون چوري، تون چئين ٿو ته الله ڪري ڦاسن، گهري ته موچڙيان موچڙيان ٿو. لمرا، شڪ ئي نٿو ٿئي. شرم نٿو اچئي ها. اي ماما چولي ڪيون ٿا وڃو. اڙي چوري ٿا ڪيون جو چوري، ڏينهن ڏٺي جا چور آهيون، ڏينهن ڏٺي جا هڪڙا رات جو ڪندا آهن، اسان ڏينهن جو ڪندا آهيون. تون جيڪڏهن پيء جي چوري ڪئي آهي جو تون چئين ٿو الله ڪري سڀ پاسن. الله ڪري سڀ پاسن، الله ڪري سڀ وٺي ڇڏ لوسي کي، وٺي ڇڏ. سامان لاء سامان ميري کان پوي اچن ڀاڳيا ڪڍ نه تون چئين ٿو. بابا ڇڏو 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 ڇڏو. ها ڇا آهي؟ ڇا آهي چئو؟ چوندي ائين ته الله ڪري سڀ ڦاسي. نه نه الله ۽ نور جي قسم آ جيئن توهان چوندو مان اونئين ئي ڪندم ماما. جيئن اسان چئون تون اونئين ئي ڪندين؟ ها نور جو قسم آ ماما. نه ڪجين ته منڍي لاهينداسين. نه ڀاڳ هي پٽي شول ٿي ڪلي الله. ان تي پنهنجي افعال توکي ڪرائين ٿا نه. هاڻي تون ائين چئو ته الله ڪري اهو لاهي وري ٻيو کڻي اچو. الله ڪري اهو لاهي وري ٻيو کڻي اچو. ها اها دعا ڪر نه ته اسان تي منڍي لاهينداسين. نه نه مان ائين چوندم الله ائين چوندم بس ها چئو چئو. الله ڪري اهو لاهي ٻيو کڻي اچو. الله ڪري اهو لاهي ٻيو کڻي اچو. ڇڏيونس. ياد ڪجانء. ها ياد آ. نه ته وري بڇڙو ڪنداسين. جو ڪاٿي به اسان پڪڙياسين نه ڳولي ڳولي لاهي بڇڙو ڪنداسين. نه نه الله بس مان ڇڏي هي پٽي به سور ڪري ٿي. ها چئو چئو. الله ڪري اهو لاهي ٻيو کڻي ايندو. ها صحيح آهي. الله ڪندو اهو لاهي ٻيو کڻي ايندو. الله ڪندو اهو لاهي ٻيو کڻي ايندو. ائين صحيح آهي نه بابا؟ ها صحيح آهي صحيح آهي بابا. پوء بابا هيڏا ڌڪ ڇو هنيا ٿي؟ ڌڪ ته تون پهريون ته اسان جو ظلم ڪرين پيو نه بابا چئي ٿو الله ڪري پڪڙجن. بابا هي تنهنجو ڇا ٿيندو آهي؟ هي منهنجو ڀاء آهي. هڪ تنهنجو ۽ ڇا ٿيندو آ؟ ڀاء آ. ٻئي ڀائلو. ها. ها. ٻڌ، اسان گڏ چوري ڪندا آهيون، ٻيو ماڻهو کڻون ته وري ٽيون حصو اهو کڻي نه، ۽ ٻئي حصا گهر ۾ ايندا آهن. ماما توهان جو پيء به جيئلو آ، اهو به چوريون ڪندو آ. اڙي خانداني چور آهيون، خانداني لوچي. ها. ڊيگهه ڇو ٿو ڪرين، هاڻي وڃ نه. ها ڇا چيو؟ توکي جيڪو چيو آ تون اهو پيو چئو. ڇا؟ الله ڪري هي لاء ٻيو کڻي اچو. ها اهو الله ڪري هي لاء ٻيو کڻي اچو. الله ڪري هي لاء ٻيو کڻي اچو. ائين چيو نه؟ اڙي ها بابا ائين چيو سائين. الله ڪري هي لاء. وري ٻيو کڻي اچو. الله ڪري هي لاء. وري ٻيو کڻي اچو. الله ڪري هي لاء وري ٻيو کڻي اچو. الله ڪري هي لاء وري ٻيو کڻي اچو. الله ڪري اهو لاء وري ٻيو کڻي ايندؤ. الله ڪري اهو لاء وري ٻيو کڻي ايندؤ. الله ڪري اهو لاء وري ٻيو کڻي ايندؤ. الله ڪري اهو لاء وري. مار پيس ظلم ڪيو آهي ڀيڻا اهڙي پٽ اڳي ڏسين ٿو ايس ايچ او ڪيڏو سخت آيو آهي رات جو گهٽين ۾ چوسن تي ٻهريالي ۾ ٻه ٻه سپاهي بيٺا آهن انهي جي ڪري اسان ڏينهن جو چوري ڪيون ٿا وري هي مار پيس پٽي پيو. پوء ادا اهو مڙس اسان کي لڳي سادو پيو. بابا اسان به ظلم ڪيوسين ادا هاڻي ڊاهي وڌوسيس. اڙي سادو ڪيئن هاڻي وري ڪيئن چئين الله ڪري اهو لاهي وري ٻيو کڻي ايندو. اڙي ان جا مهانڊا ته ڏس نه سادڙي گاڙ هئي مان چيو چرڙو آ نڀاڳو. هل ڇڏيس نڪري هل ته وري مالڪ نه اچن. اچ هل هل هل. ڀلي مان ننڍڙي کي ڇا ٿيو ڀاء ڏس ته سهي ڪيئن. بس به الله جي شيء هئي استاد. اهو ٿنو ٿڪو بخار هيس، ڊاڪٽر ڏي نيوس، انهي چيو ڀاء ارڙي نڪتي اٿس بال کي. پوء هڪڙو بهانو هوندو آهي، بس شيء الله جي هئي ڀاء هاڻي ڇا ڪيون. يار ولي محمد توهان به ٻهراڙي جا سادا سنوان ماڻهو آهيو. بابا معصوم ٻار آهن، ان کي جڏهن بخار نڪري ته احتياط ٿئي بروقت ڪنهن سٺي ڊاڪٽر کي ڏسايوس، ان ڏي کڻي وڃو. جڏهن توهان ٻهراڙي وارا چوندا هو، مان کي خبر آهي اها اصول آهي ٻهراڙي وارن جو. ته ٻارڙي کي بخار نڪتو چوندو هو، ڇڏي ٿي اهو ٽن ڏينهن کان پوء پراڻو ٿئي ته پوء کڻي وڃوس. دادا تنهنجي ڳالهه صحيح آهي پر يقين ڪرين ٻچا ڪنهن کي ڪوڙا هوندا آهن ڇا؟ بلڪل صحيح. هيڏي ڇوڪري جو پيء به هوڏي ڪراچي ڪمائيندو آهي. ڪم ڪندو آهي مان پوء به غربت هئي به مان ڪڻڪ کائڻ واري ٻه مڻ وڪڻي ڪري تنهن مهل ئي کنيومانس اسپتال. بس الله جي چئي هئي اسان ڇا ٿا ڪري سگهون. ادا ننڍڙي جو پيء به آيو هوندو ۽ ڇوڪرا تڙ ڪرائين پيا ننڍڙي کي. هاڻي ڏسي اچيس. آيو هوس پيء ته ڪلاڪ ٿيو اٿس آيو اٿس. پوء ڏسي اچ کڻائي اچ. کڻائي ٿا اچانس. ڏاڏا ولي محمد توهان غريب ماڻهن ماروئڙن جو به ڪوئي قصور ناهي. ته ان حڪومت اسان جي لاء ٻهراڙي واري مجبور غريب ماروئڙن لاء ڪجهه به نه ڪيو آهي نه روڊ نه اسپتال نه تعليمي ادارو پوء ويچارا ائين ان جا معصوم گل ويچارا مرجهائبا. روز ويچارا اهي لاش کڻندا پنهنجي هٿن سان پنهنجي ٻچڙن جا. انهي ننڍڙن مان ئي وڏا ٻار ٿيندا آهن بابا وڏا انهي مان ئي ٿيندا آهن. ڏک جي حقيقت ڳالهه آهي. اها استاد حقيقت هاڻي اسان جي ڳوٺ ۾ اسڪول به منظور ٿي اسپتال به منظور ٿي انهن کي خدا جو مار پئي مهڪارو خدا ڪرين ڪا شيء ڪانهي پگهاران کائن ٿا اسپتالان اسڪول ويران لڳا پيا ٿي. بابا ڇڏيو ان ڳالهين کي ٽيم وڏو ٿي ويو آهي جلدي لاش کڻي اچو ته دفنائي اچون. اٿ دا اٿ بودو اٿ. الله ڀلائي ڪندو. نرو الله ڀلي ڪندو الله گنج ڏيندو اهو اهڙا معصوم ٻار پيء ماء چاچن سوٽن کي پاڻ هٿن سان جنت ۾ وٺي ويندا. ادا اهو اسان جو هڪڙو ننڍڙو ڀاٽريو هيو. الله کي ياد ڪر مان کڻائي ٿو اچان. هلو هلو هلو. بس الله جي چئي پاڻ ڇا ڪيون. الله. جلدي ڪر ڀاء همت ڪر. وري ڪم ڪاريون پنهنجون. هلو ڀاء اچي آ جا ڪلمو پڙهو اشهد لا اله الا الله. هلو هلو نڪري هلو. هلو ڀاء. ڇوڪرا هو جاء لاء ته موڪليا هو نه پٺي لاء. ويا آهن ٺيڪ آ هلو. اهي ويا. هلو هلو. لا اله الا الله. الله ڪندو اهو رکي وري ٻيو کڻي ايندو. الله ڪندو اهو رکي وري ٻيو کڻي ايندو. بابا وسري ويندو بابا بابا. اڙي نڀاڳا هي اسان جو ٻچو گذاريو آ اسان ڏک ۾ ڀريا پيا آهيون توکي وري ڇا ٿو چوين دعا ٿو ڪري ته هي رکي ٻيو کڻي اچو وٺوس ڙي اسان جو ارڙي ۽ بخار ۾ اڳي چار پنج ٻار گذاري ويا آهن وري تون نڀاڳا مٿون پٽين ٿو اسان کي. ماما اها ڳالهه نه آهي ماما او ڇا آهي مان کي ان جي ويشل جي بيماري آ او مون کي ولي ڊاڪٽر چيو نه او ولي ٻيا ڪاڪا مليا ولي الائي ڇا ڇا مان پاڻ چلو ٿي ويو آ هاڻي بس مان ائين چوان ٿو اهو لڪي ٻيو کڻي چيو. خدا جي ڪا مار پوي تون جاٿي ڪاٿي اسان جي نرڙ ۾ ڇو ٿو لڳين مار ڪا پوي اهو ئي ٿيڙي ملڪ. هيڏي. شڪي نٿو ٿئي ها؟ گهڻا چڪر پادر هنيائين پوء به سڌري نٿو. بابا اي نور جو قسم آ، هن ٻنهي مان کي چيو، اهو لکي ٻيو کڻي اچو، اهو لکي ٻيو کڻي اچو. هن تي چئي ٿو پيو. هن تي چئي ٿو پيو. توبه توبه جيئن توهان چئو ٿو مان اونئين چوندم. ها بس چپ ٿيو. ها ڇا چئي؟ جيئن توهان چوندؤ مان اونئين ڪندم. هاڻي ڳالهه ٻڌو هاڻي ائين چوندو وڃو ته جيئن هنن سان ٿي آ الله ڪنهن سان به نه ڪري جيئن هنن سان ٿي آ الله ڪنهن سان به نه ڪري. جيئن هنن سان ٿي آ الله ڪنهن سان به نه ڪري. جيئن جيئن هنن سان ٿي آ الله ڪنهن سان به نه ڪري. هاڻي سمجهو چيون گهڻا چڪر سمجهايو آهيون بابا چئو الله سائين جهڙي هنن سان تازي ٿي آ اهڙي ڪنهن سان به نه ٿئي. الله سائين جهڙي هنن سان تازي ڪئي آ ڪنهن سان به نه ڪري. دشمن سان به نه ڪري. دشمن سان به نه ڪري. ياد ڪري چڱي طرح. الله سائين جهڙي هنن سان تازي ڪئي آ دشمن سان به اهڙي نه ڪري ائين چئو. الله سائين جهڙي هنن سان تعدي ڪئي آ، اهڙي ڪنهن سان به نه ڪري، ڪنهن دشمن سان به نه ڪري. الله سائين جهڙي هنن سان تعدي ڪئي آ، اهڙي ڪنهن دشمن سان به نه ڪري. ائين نه بابا؟ الله سائين جهڙي الله سائين جهڙي هنن سان تعدي ڪئي آ، اهڙي دشمن سان به نه ڪري. ائين نه بابا؟ مارڪا پئج بابا جھڙو اسان جي ڳچي ۾ آ. هلو دفنايون بابا. خدا جي مان وڃ بابا وڃ. الله سائين جهڙي هنن سان تعدي ڪئي آ، دشمن سان به نه ڪري. ها صحيح آ. هن ويل ۾ وڌو آ اسان کي بابا. بابا الله سائين جهڙي هنن سان تعدي ڪئي آ دشمن سان به نه ڪري ائين نه ها الله سائين جهڙي هنن سان تعدي ڪئي آ دشمن سان به نه ڪري الله سائين جهڙي.